روزي جي حساب سان جي پنج ماڻهو هئاسون ته پنج جي پوري پئي ٿي، جي 10 به هئاسون ته انگريز لکيو اچي سنڌي ماڻهو مون کي سمجهه ۾ نٿا اچن. چي ڇو؟ چي نه ڪو وڙهن نه ڪو جهيڙن، پاڻي اٿن، مڇي آهي، چانور آهن، پنهنجو ٻني ٻني پوکيو کايو هلن پيا. هاڻي اها هئي سنڌ، هينئر هيء سنڌ آهي، هينئر هي سنڌ آهي. آئون توهان کان قسم ڀرائي پڇان ٿو، ماڻهو مري ٿو، ڪانڌبي جا ماني جا پئسا آهن ان گهر ۾؟ اوهين قسم کڻي مون کي ٻڌايو، ڏسو ها يا نه ڪريو. ان گهر ۾ ماڻهو اوچتو مري ٿو بابا، ڪانڌبي جا پئسا آهن؟ اها غربت آسمان مان ڪري آهي، الله ناراض ٿيو آهي، ڏوهه ڪهڙو ڪيوسون؟ اهو هنن جي پاليسي جو رزلٽ آهي. هي ميمبر ٿي هتي وڃن ٿا، پنهنجو پيٽ ڀرين ٿا. مٿي پاڻي آهي، هلو سامهون. سڄو ڊگهڙي تعلقو سڪي ويو، هن گڏهه جو ڦاٽر هلي پيو. سامهون هلو سامهون. 500 ميل ڪونهي. ٽنڊي لهر جي ٻني، سون جهڙي ٻني، ساريون پئي پوکي، ٻني وئي. هي مٿي هلن پيا نه مرا. مون کي ٿا چون، يار ٻني ڀرسان وئي هلي ۽ ساري نه کان سواء ٻيو فصل ڪونه ٿو ٿئي. آئون ان جي منهن ۾ پيو ڏسان. اڙي منهنجو تون زميندار آهين؟ چي ها منهنجو پيء ڏاڏو. منهنجو تون زميندار ڪونهين چور آهين. ڇو؟ منهنجو توکي اها خبر ڪونهي تو 100% پاڻي پيتو، هيٺ ممتاز آباد تائين هيٺ سڄو ملڪ پني پيو، اڃ پيو مري ۽ تون 100% پوکيو ويٺو آهين. پوء ٻني تنهنجي بچندي نه. هيڏو پاڻي بيهاريو بيٺو آهين. هاڻ بچائي ڏيکار مون کي ٻني، هاڻ پوک تي سورج، هاڻ پوک تي انب. اڳي هئا 100% مون چيو تو مسڪينن جون پٽون اٿئي. هاڻي تون ڏي پنهنجي اولاد کي ٻني، هاڻي ڏي تون پنهنجي اولاد کي ٻني. توکي پيء ٻني ڏئي ويو، تو اڌ پوکي پئي، ڪتي هئي، هي ٽڪرو چيٽ جو، هي ڪتي جو. توکي هت زميندار تڏهن مون توکي چيو چور جو پٽ آهين، فلاڻو مير. منڍ شاخ هلي ته پوء ٽيل منڍ هلي نه، ائين ڪونهي. شاخ ٿي بند آهي، پوء وڙهون اسين ڀلا، هڻون موٽرون. آئون چوان ٿو شاخ، هي ٽنڊي لهر. هر اسين مري وياسون، منهنجو خدا ڪو توهان کي غرق ڪري. ڇو؟ جو اسين اڳي ئي مئا هئاسون. توهان ڀانئيو اسين لنڊن آمريڪا جا آهيون، توهين ته ٻي دنيا آهيو. ڀلا پهرين دفعا مئا آهيو پوء اسان جو به احساس ٿيو اٿو ته اسين به هيٺ آهيون ٽيل ۾، اسين به زميندار آهيون. سڄي ميرپورخاص ڊويزن ائين آهي، توهين سڄو پاڻي ڪڃر کڻي کڻي ٿا انجنيئرن کي پئسا ڏئي. آئون انهيء جي ڪري دعا ٿو گهران. روزو خدا ڇو ٿو رکائي؟ بک جو ٻين جو احساس ٿئي. جو توهان کي پهرين دفعا خبر پئي. ڀليو ته اسين ته تباهه ٿي ويا آهيون. آئون 400 ايڪڙ ۾ 10 ايڪڙ جنتر پوکيو، 10 ايڪڙ ڦٽي ويٺو. پاڻي ڪوڏو روز همراهه اسپري ڪندا هئا. اڙي مون چيو، مون چيو، چريا، مون چيو اسين دوا، مون هن کي چيو، چي دوا اسپري ڪري، اڙي مون چيو دوا وارو پمپ ڀيڙا پاڻي سان ڀري هڻوس. فصل بچايو اٿئون، توهين پڇا ڪريو، اهي ماڻهن بچايا ڪونهي، پنهل ڪونه بچايا آهن، ٻين بچايا ڪونه. پاڻي پيئڻ جو ڪو نه اٿو. هي جيڪو پاڻي هينئر هلي پيو نه، اهو هڪڙو چريو هتي جو همراهه اٿو، هي همراهه سڃاڻن توهان وارا، آئون نالو هن جو ڪونه ٿو وٺان، اهو لڳو هينئر سکر ۾ گج. هي جيڪو توهان وٽ پاڻي اچي پيو نه، اهو هڪڙي ماڻهو جو ڪمال اٿو. ايماندار خدا ترس ماڻهو جو 100 ايڪڙ ٻني هتي ڪونه اٿس، وڏي اوگهه روڊ ۾ اٿس، سانگهڙ ٿر ڊويزن تي اٿس. ڪيس لڳي ٿو، هائي ڪورٽ ۾ ڪيس هلن ٿا، مختلف جج هجن ٿا، مختلف ماڻهو هجن ٿا، مختلف تاريخون آهن، جج اچن ٿا، مهيني ۾ ٻئي وڃن ٿا، ائين آهي نه. هو ويو، ڪيس لڳل هو پاڻي جو، پاڻي ڇا، ناري ڪينال تي 600 لفٽون آهن، هيڏا واٽر آهن. پاڻ توهان ڪڏهن 20 20 انچ جو پکو ڏٺو؟ چار چار لڳل آهن، خورشيد شاهه وٽ، منظور وساڻ وٽ، پير پاڳاري وٽ. هلو، هي واهه آهي نارو، هي ڀٽون آهن، هي تلاء آهي، ان ۾ پاڻي پيا اڇلين، هي پوء بجلي مٿي پاڻي کڻي پيا وڃن، ابتو. هن وٽ ڪيس آيو، چيف آيا، چيو بابا توهان کي ڇا تڪليف آهي؟ چيس هي گوري پيا هلن، اسان کي ڪير پڇي ڪونه، ٻڌ اسين ڇا ڪيون؟ ڪير ٻڌي پاڳاري کي، ڪير ٻڌي خورشيد شاهه کي، ڪير ٻڌي منظور وساڻ کي؟ اهو هڪڙو منظور وساڻ هو. آئون هي لائيو پيو هلي، لائيو منظور ڏسي ويٺو. اهو هڪڙو منظور وساڻ هو. هي جيڪو آئون هينئر ڳالهايان پيو نه، هي 2 لک ماڻهو پاڪستان جا ۽ دنيا جا ڏسن پيا هينئر. اهو منظور وساڻ هو. ٻياسي ۾ طارق روڊ جي هوٽل تي هڪڙي ڪمري ۾ اٺن ڀائرن سان ستل هو پٽ تي. اڄ جا نوڪر گارڊ لينڊ ڪروزر ۾ ٿا هلن. اڙي هي تنهنجا اڳي تو ويگو ۾ اڙي تو گارڊ ويگو ۾ چڙهندا هئا. چي يار هنن چيو گرمي ٿي لڳي. واهه ايڏو توکي انهن جو خيال آيو آهي. مون چيو تو انهن جي ڪري ڪونه ورتو آهي. چي پوء؟ مون چيو ڪنجر تو وٽ پئسا جام آهن تو 2 ڪروڙ روپيه گاڏي وٺي تون 2 ڪروڙ ڪٿي رکندين؟ آئون تو سڃاڻان؟ چي پتا ئي. خورشيد شاهه ڇا هو؟ ميٽر هو ميٽر. هي ميٽر ريڊر هو. هي سڀ ٿا سڃاڻون. هري کي ڪونه ٿو سڃاڻان. اسين چوندا آهيون ڀلو ماڻهو. آئون هري کي چوندو هري ٻروچ. هتي هڪڙو مسڪين هو ٽالپور اسان جو ٻني تي پلاٽ تي قبضو ڪوڙا کان خريد ڪري ڌڻي هي پاسي جو ٽالپور آهي مسڪين پئسا ڏئي پلاٽ ورتئي ماڻهو کان ماجر هو ان جو پيء جو پلاٽ هو ان کي پئسا ڏئي. چوري ٿو ڪرائين آئون قرآن چوان ان کي چوان دلا تون پاڻ چور چور جو پٽ آهين دوستيون ائين هونديون آهن آصف جو دوست جهڙو آصف تهڙو هي آصف کي سڃاڻو ڪونه آئون خبر اٿو ڇا ٿو چوان هي ماڻهو هينئر ملڪ هلي پيو پاڻ تي مهانگائي ڪندو 200 روپيا تيل ٿيندو اٽو ٿيندو ڪجهه پاڻ ڪونه کائي سگهنداسون پيئڻ جو پاڻي ڪونه هوندو آئون اڳواٽ پيو توهان کي ٻڌايان سال کان پوء روڊ تي ويٺا هونداسون گهرنداسون ڇا پيئڻ جو پاڻي فصل وصل پورا ٿيو ڪتيون توهان وٽ پيو ڏسان اسان وٽ ڪتي ڪونه اٿو چيٽ ڪٿان ٿيندو هاري مون کي ٿا چون سائين اسان کي هاڻ تون ڏئي نٿو سگهين هاڻ اسان کي اجازت ڏي ڪراچي وڃون آئون ٿو چوان اسان جا ڳوٺ ڦٽي ويا ڪراچي ويا واپس ايندا مون وٽ وڃي ڪندا ڪونه ڪندا. اسان جا ڳوٺ ڦٽائي ڇڏيون، شهر ڦٽائي ڇڏيون. اهو ميرپور ائين هو يار. هي زاهد خان واري گلي هينئر پڪو ٺهي آهي. آئون ته جڏهن ويم هر ٻئي مهيني آئون ٽائر مٽائيندو، ڌڻي مٽائيندا هئا. انڌا آهيون اسين. نه پر پوء ٻڌايو نه، آئون ٿو چوان ڪنهن کي ٿا ڏوهه ڏيون؟ اسان ٺپو هنيو آهي ڪڃر ٽپ تائين ماڻهو هنن کي اتي اسان اسان موڪليو وڃن هنن ڪروڙ روپيا ارب روپيا هنن وٽ وڃي ويهو اتي اسيمبلي ۾ در تي بيهڻ ڪونه ڏيندن اوهين ووٽ نه ڏيو معتبر ڪونهن اوهان جي ووٽ معتبر ڪيو آهي هاڻي توهان ڏوهه ڪيو آهي هاڻي جهليا پيا آهيو اڙي هي تمهارا نمائندا آهي تم ني تو ووٽ ديا هي اڙي مون ڏوهه ڪيو جا ٽڪي جي ماڻهو کي آئون آسمان تي کڻي آيس مون سان ڳالهه ڪئي منهنجي رئيس چيو منهنجي شاهه چيو منهنجي پير چيو. پوء جا پير وٽ وڃو. علي نواز شاهه کٽي ٿو. علي نواز شاهه ڪنهن جي ٽڪيٽ تي؟ سندي ٽڪيٽ تي آهي. هاڻي جيڪي تير وارا هلن پيا. ٺيڪ.